ملكت باولوس نابسب فيليبي ناي فيليبي ملكت صحافيو باولوس كوينو اتناي تنت بيت كريستيان بزي غلط طرطر ايا تقبيلاتو اتناي وشطاوي مردي ناي حق مفلي زحازي زملكت صحافو حجم اب اسر بيت كوينيو باولوس تكند زعبا غيرو صحافو باولوس ابروما مسارور سميعهم سلت زلا كله هي نممسغان ايو بزا قطام غيرو دما نتعدل بمتقام نتزنبر محتوتات نخمل السلام اغرا من قدو زلعلو حسابات نيرويو از دما اقداماي نسوس لزنبر خنتات غليصلم كلاي ناي فيليبي امنتي اوشت سدت صنيعم دو كبلو بزتفلالي كنتات اكوان تحالفو بغويتا باكبلم كم زغبا كمخرم دليو سالساي نحد حدهم تحطات كخونو حدنت كهلوهم دما مخيروهم رابعين نايتميتوسن افريدا توسن سناي زخون اغلغلوتهم افليب ازلا بتكرسان مسكيرو لهم ايو حاموشاي اما كلهم كوينهم ناي مسيح حقتات اب كريستنا وشتي كنحلو قالنا زبلو ايهود كريستيانات فنو انبابرا اب كريستياناوي لوطي ايمت سنزولو سبات نمتنقاقيو فيليبي امقدونيا نغوس فيليبوس كلا ايزنبره بسمو استسميت كتما ايانيرا داغماوي فيليبوس اسكندر عبي ابو كم زنبرو ينغر ايو استصحفوا العلامه نفيليباويان نتستسددلو هياب نخمس جنن كابت بين الزخونه غويتا يسوس زمت حغوس كمي مخانو نخريهم نخبر طعمن ايو تصحفوا اتكند قال ابز مصحف فيليبي معراف 4:4 زلو خوينو بغويتا كل ساعه حغوسو دغيمت حغوسو بلالخو ملختنا فيليبي بقنع منفس انت تردينايو تاصبيقنا تندو ازغبانا نخرسوس مفلاطن حيلون تنسايو مردان كمون امكرا زل حبرتو بموتو خن مسلوز ايو سلازي حواري باولوس اصبيقون فطز دليو كريستوس يسوس ايو بزدما بكريستوس كل ساعه زركب حغوس كنكافلو يزغلص زرعنا يدحر بايتا ناي ملأخت باولوس نابسب فيليبو خوينو معراف حاده قطري حاده باولوسن تيميتيوسن باروت يسوس كريستوس نابتم افليبي بكريستوس يسوس زلو كلاتم قدسان مس ايبسكوبساتن دياقوناتن كاب اغزابير ابونان كاب غويتانا يسوس كريستوس ጸጋን ሰላምን مسخاتكم يخون مسغانان ጸሎትን قطري 3:4 بزذكركم زبل غزي اب كل صلاتين منتي كلاتكم بحاجه صلات انا غبركو كل ساعه املاخي امسغنالكو سلت حبرتكم نمسفح وانجيل كاب تقداميت معلتك ساعه حجي اتي اباخاتكم سناي غبر زجمره كان السوق ساعه معلتي يسوع كريستوس كم زفصمو ازي تردي يالكو مقو حيكون بناي وانجيل من مصراين مصنعن كلاتكم بتصقام معلتي سلازخونكم ابلبي سلازلكم منتي كلاتكم ازك حسب قنعيو بلوهات كريستوس يسوس نخلاتكم كما غيركم زنافقكم املاخ مسكريو نخبر املاخن مسغاناون اتبيسوس كريستوس زركفرت صدقي مليكم كساعتا معلتي كريستوس معقف زيبلهم نصحاتن من تختكونو اتزحيش كتمرمرو اتفقرهمون بفلطاتن بمستوعال زبله كلن ازي نابزحك خيد ازل من اللخو ما سرتي باولوس نمسفح وانجيل قطر 10 جناخ احواتي تزبصح المكترا نمسفح وانجيل ازي كم زطقامه كتفلطو دل يالخو اتي ما اسرتي بكريستوس مخانو ابزولو سفر زبعنياتاتن اب كلاتم قالوتن تغلصه زبزحو كابتم احوات دما بت ما اسرتي اب غويتا صنيعم بزي فرحات قال املاح نمنغار ازيم دفرو قاليهم بقن باسن قاليهم غنا بتصبق فؤاد نكريستوس يسبكوا الله اتم حدا وغن قنت وانجيل كم تمدب كفليطهم بفقر يسبكوا اتم حدا وغن غنا اب راس ما اسرتي صبباكم صولي حسيبهم بقنعنا زيكونس بشارع نكريستوس يسبكوا الله انتي دايو انت بمخنيات
እንተ ብሓቂ ብዝኾነ ኮይኑስ ክርስቶስ ይስበኽ ኣሎ እሞ በዚ እሕጐስ ኣለኹ ክሕጐስ እውን እየ። እዚ ድማ ብጸሎትኩምን ብደገፍ መንፈስ ኢየሱስ ክርስቶስን ንምድሓነይ ከም ዝኸውን እፈልጥ ኣለኹ። ንኣይ ህይወተይ ክርስቶስ እዩ፣ ምማት እውን ረብሓይ እዩ እሞ ከምቲ ሃረርታይን ተስፋይን ብገለ ከይሓፍር ከምቲ ኩሉ ሳዕ ሕጂ እውን ብትብዓት ደኣ ብህይወት እንተኾይኑ ወይስ ብሞት ክርስቶስ ብስጋይ ክኸብር እዩ። እቲ ብስጋ ምንባረይ እዚ ፍረ ዕዮይ እንተኾይኑ ኣየናይ ከም ዝሓርእ ኣይፈልጥን እየ። በዘን ክልተ እዚኣተን እጭነቕ ኣለኹ። ናይ ኣዝዩ ዝሓይሽ እዩ እሞ ክፋኖ ምስ ክርስቶስ እውን ክነብር ሃረርታ ኣሎኒ። ግናኸ እቲ ብስጋ ምጽናሕ ምእንታኻትኩም ኣዝዩ ዘድሊ እዩ። ከም ብሓድሽ ናባኻትኩም ብምምላሰይ እቲ ትምክሕትኹም ብክርስቶስ ኢየሱስ ኣባይ ምእንቲ ክዓዝዝ እዚ ድማ ናይ እምነትኩም ምዕባይን ሓጐስን ከም ዝጸንሕ ተረዲኤ ምስ ኩላትኩም ከዓ ከም ዝነብር እፈልጥ ኣለኹ። ቁጽሪ 27-28 ካብቶም ተጻረርቲ ብሓደ ነገር እኳ ከይሰንበድኩም እዚ ንኣታቶም ንጥፋት ንኣኻትኩም ግና ንምድሓን ምልክት እዩ። እዚ ከዓ ካብ ኣምላኽ እዩ። መጽአ ክርእየኩም እንተኾይኑ ወይስ ከየለኹ ስለ እምነት ወንጌል ብሓንቲ ነፍሲ ምሳይ እናተጋደልኩም ብሓደ መንፈስ ቀጥኢልኩም ከም እትቖሙ ምእንቲ ክሰምዕ ሓንቲስ ንብረትኩም ንወንጌል ክርስቶስ ዝበቅዕ ጥራይ ይኹን። እቲ ኣባይ ዝርእኹምዎ ሕጂ እውን ኣባይ እትሰምዕዎ ዘለኹም ገድሊ ከምኡ ዝበለ እናበጽሓኩም ሳላ ክርስቶስ ምእንትኡ መከራ ድማ ክትጸግቦ እምበር ብእኡ ክትኣምኑ ጥራይ ኣይኮነን ጸጋ ተውሂብኩም ዘሎ። መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ፊልጵ ምዕራፍ 2 ትሕትና ክርስቶስን ዕቤቱን ቁጽሪ 1 እምበኣርሲ ገለ ምጽንናዕ ብክርስቶስ ወይስ ገለ ደበሳ ናይ ፍቕሪ ወይስ ገለ ሕብረት መንፈስ ወይስ ገለ ምሕረትን ድንጋጽን እንተሎ ብሓንቲ ሓሳብ ብምዃንኩም ብሓንቲ ፍቕሪ ብምህላውኩም ብሓንቲ ነፍሲ ኮንኩም ሓደ ብምሕሳብኩም ሓጐሰይ መልኡ። ሓንቲ እኳ ንርእሰይ ጣዕመኒ ብምባል ወይስ ንውዳሴ ኮንቱ ኣይትግበሩ። ብትሕትና ግና እቲ ሓደ ነቲ ሓደ ካብ ርእሱ ኣብሊጹ ይርአዮ። ነፍሲ ወከፍ ንብጻዩ ደኣ እምበር ነፍሲ ወከፍ ንርእሱ ዝሕሾ ኣይጠምት። ቁጽሪ 5 እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዝነበረ ሓሳብ ኣባኻትኩም እውን ይሃልኹም። ንሱ ብመልክዕ ኣምላኽ ክነሱ ነቲ ማዕረ ኣምላኽ ምዃኑ ከም ምምንዛዕ ኣይረኣዮን። መልክዕ ባርያ ወሲዱ ርእሱ ኣሕሰረ፣ ሰውን መሰለ። ብንብረቱ ከም ሰብ ኮይኑ ተረኽበ። ርእሱ ክሳዕ ሞት ኣትሓተ፣ ክሳዕ ሞት ኣብ መስቀል እኳ ደኣ ተኣዘዘ። ስለዚ ከዓ ብሰማያትን ኣብ ምድርን ኣብ ትሕቲ ምድርን ዘሎ ኩሉ ብርኪ ብስም ኢየሱስ ምእንቲ ክንብርከኽ ልሳን ዘበለውን ንኽብሪ እግዚኣብሔር ኣቦ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጐይታ ምዃኑ ክእመን እዩ። ኣምላኽ ናብ ልዕሊ ኩሉ ልዕል ዘበሎ ካብ ኩሉ ስም ልዕል ዝበለ ስሙን ዝሃቦ ብርሃን ዓለም ምዃን ቁጥሪ 12-13 ደጊም ኣቶም ፍቑራተይ እቲ ምእንቲ ጽቡቕ ፍቓዱ ኢሉ ኣባኻትኩም ድሌትን ግብርን ዝገብርሲ ኣምላኽ እዩ እሞ ከየለኹ ግዳን እቲ ዝበዝሕ እምበር ከለኹ ጥራይ ዘይኮነ ከምቲ ኩሉ ሳዕ ተኣዘዝኩም ብፍርሃትን ራዕድን ንምድሓንኩም ፈጽሙ። ንኾንቱ ከም ዘይጐየኹ ወይስ ንኾንቱ ከም ዘይጸዓርኩ ነቲ ቃል ሕይወት ሒዝኩም በታ መዓልቲ ክርስቶስ ንትምክሕተይ ምእንቲ ክትኮኑ ኣብ ማእከል ዝቄናንን ጠዋይን ወለዶ እዚ መንቅብ ዘይብሎምን ጉርሃትን ሕፍቲ ዘይብሎም ውሉድ ኣምላኽ ኮንኩም ከም ብርሃናት ኣብ ዓለም እትበርሁ ምእንቲ ክትኮኑ ንኹሉ ብዘይምጉርምራምን ብዘይውልውልን ግበርዎ። ግናኸ ኣብቲ ናይ እምነትኩም ምስዋዕትን ኣገልግሎትን እንተተሰዋእኹ ባህ ይብለኒ፣ ምስ ኩላትኩም እውን እሕጐስ ኣለኹ። ንስኻትኩም ድማ ከምኡ ባህ በሉ ምሳይ እውን ተሓጐሱ።
ኣገልግሎት ጢሞቴዎስን ኤፍራዲጦስን ቁጽሪ 19:20 ብናይ ህልዋትኩም ከምታ ነፍሰይ ሓሲቡ ብንጹህ ልቢ ዝሓሊ ሓደ እኳ የብለይን እሞ ኣነ ብዛዕባኻትኩም ፈሊጠ መን ትባህ ክብለኒ ቀልጢፈ ንጢሞቴዎስ ክልእኸልኩም ብጎይታና ኢየሱስ ተስፋ እገብር ኣለኹ። ኩላቶም ንናይ ርእሶም እዮም ዝደልዩ ነቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ኣይኮነን። ገና ኸ ውሉድ ነብኡ ከም ዘገልግል ንሱን ምሳይ ንወንጌል ብምግልጋሉ ፍቱን ምዃኑ ትፈልጡ ኢኹም። እምበኣርሲ ኣባይ ከመይ ከም ዝኸውን ምስ ርኢኹ ቀልጢፈ ንኡ ክሰደልኩም ተስፋ እገብር ኣለኹ። ኣነ ባዕለይ እውን ቀልጢፈ ከም ዝመጽእ ብጎይታ እእመን ኣለኹ። ቁጽሪ 25-26 ንኤጳፍሮዲጦስ ሓወይን መዓይተይን መታዓቐይተይን ልኡኽኩምን ኣነ ብዝደልዮ ኣገልጋልን ግና ንኹላትኩም ስለ ዝናፈቐን ምሕማሙ ብምስማዕኹምን ስለ ዝጓሃየን ናባኻትኩም ክሰዶ ብግዲ ኮነኒ። ሓሚሙስ ብሓቂ ንሞት ቀሪቡ ነይሩ፣ ግናኸ ኣምላኽ ምሒርዎ። ሓዘን ኣብ ልዕሊ ሓዘን ምእንቲ ከይውስኸኒ ንኣይ ድማ ይምበር ንኡ ጥራይ ኣይኮነን። ስለዚ ምስ ርኢኹምዎ ከም ብሓድሽ ምእንቲ ክትሕጐሱ ኣነውን እቲ ሓዘነይ ምእንቲ ክቐልል ቀልጢፈ ሰደድክዎ። ደጊም ንሱ እቲ ካባኻትኩም ዝጐደለኒ ኣገልግሎት ምእንቲ ክምልእ ነፍሱ ቐቢጹ ምእንቲ ዕየዎ ክርስቶስ ክሳዕ ሞት ቀሪቡ ነይሩ እዩ። እሞ ብኩሉ ሓጐስ ብጎይታ ተቐበልዎ። ነዚኦም ከምዚኣቶም ዝመሰሉ ኣኽብርዎ። መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ፊልጵ 3 ምዕራፍ ኣብ እምነት ዝተመስረተ ጽድቂ ቁጽሪ 1 ብዝተረፈ ኣሕዋተየ ብጎይታ ባህ ይበልኩም። እዚ መሊሰ ንምጽሓፉ ንኣይ ጭንቂ ነገር ኣይኮነን፣ ንኣኻትኩም ግና ንጽንዓትኩም እዩ። ካብ ኣኽላባት ተጠንቀቑ፣ ካብ እኩያት ዓየይቲ ተጠንቀቑ፣ ካብ ምቁራጽ ተጠንቀቑ። ንሕና ንኣምላኽ ብመንፈስ እነገልግሎ ብኢየሱስ ክርስቶስ ተመኪሕናውን ብስጋ ዘይንእመን ግዝረት ንሕና ኢና። ብስጋ እኳ ዝእመነሉ ዘሎ ንኽነሰይ ንሓደ ካልእ ብስጋ ዝእመነሉ ዘሎ እንተመሰሎ ኣነ ግዳ ዝበለጸ ኣሎኒ። ኣነ ብሳምነይቲ መዓልቲ እተገዘርኩ ካብ ዓለት እስራኤል ካብ ነገድ ቢንያም ዕብራዊ ካብ ዕብራውያን ብሕጊ ፈሪሳዊ ብቕንዓት ሰጓጉ ማሕበር ብጽድቂ ሕጊ እውን መንቀብ ዘይብለይ እየ። እዚ ንኣይ ረብሓ ዝነበረ ግና ስለ ክርስቶስ ኢለ ከም ወጽዓ ቈጸርክዎ። ኣየን እሞ ብእምነት ክርስቶስ እቲ ብእምነት ካብ ኣምላኽ ዝርከብ ጽድቂ እምበር እቲ ብሕጊ ዝመጽእ ጽድቀይ ሒዘ ኣይኮንኩን። ንክርስቶስ ምእንቲ ክረብሕ ብኡውን ክርከብ ብሓቂ ስለ እቲ ብሉጽ ፍልጠት ክርስቶስ ኢየሱስ ጐይታይ ኢለ ሲልኡ እዚ ኩሉ እተወጻዕኹ ኩሉ ከም ወጽዓ እቖጽሮ ከም ጓሓፍ እቖጽሮ ኣለኹ። ብዝኾነ ኾይኑ ናብ ትንሣኤ ሙታት እንተኣርከብኩ ኢለ ብሞቱ እናመሰልክዎ ንኡኡን ሓይሊ ትንሣኤኡን ሕብረት መከራኡን ምእንቲ ክፈልጥ ኩሉ ከም ወጽዓ እቈጽሮ ኣለኹ። ናብ ዓስቢ ዓወት ምጉያይ ቁጽሪ 12 ኣነ ነቲ ንኡ ክኸውን ብክርስቶስ ኢየሱስ እተረኸብኩ ምእንቲ ክረኽቦ ንቕድሚት እደፍእ ኣለኹ እምበር ቅድሚ ሕጂ ከም ዝረኸብክዎ ወይስ ቅድሚ ሕጂ ፍጹም ከም ዝኾንኩ ኣይኮነን። ኣሕዋተየ ኣነ ብርእሰይ ከም ዝረኸብክዎ ኣይመስለንን ኣሎ። ሓደ ነገር ዳ ኣሎኒ፣ ኣብ ድሕረይ ዘሎ እናረሳዕኹ ነታ ኣብ ቅድመይ ዘሎ እናተመጣጠርኩ ናብቲ ሕንጹጽ ዕላማ ኣቢለ ናብቲ ዓስቢ ዓወት ናይ ላዕሊ ጽዋዓ ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ እጐያ ኣለኹ። ቁጽሪ 15 እምበኣርሲ ፍጹማት ዘበልና ኵልና እዚ ንሕሰብ። ብገለ ነገር ሓሳብኩም ንበይኑ እንተ ኾይኑ ድማ ንእውን ኣምላኽ ክገልጸልኩም እዩ። እዚ ጥራይ በቲ ዝበጽሕናዮ መጠን ብሓደ መገዲ እንመላለስ። ቁጽሪ 17 ኣሕዋተየ ንኣይ ምሰሉ ከምቲ ንሕና ኣርኣያ ዝኾንናኩም ኣብቶም ከምኡ ኢሎም ዝመላለሱ ኣስተብህሉ። ከምቲ ብዛዕባኦም ብዙሕ ሳዕ ዝበልክኹም ሕጂውን እናበኸኹ እብል ኣለኹ። ብዙሓትሲ ጸላእቲ መስቀል ክርስቶስ ኮይኖም ይመላለሱ እዮም። መወዳእቶኦም ጥፍኣት እዩ፣ ኣምላኾም ከብዶም እዩ፣ ክብረቶም እውን ኣብ ነውሮም እዩ፣ ሓሳቦም ከዓ ናይ ምድሪ እዩ። ንሕና ግና ሃገርና ኣብ ሰማያት እያ፣ ካብኣ እውን መድሓኒ ንሱ ጐይታና ኢየሱስ ክርስቶስ ንጽበ ኣሎና።
ንሱ በቲ ንኩሉ ክመልከሉ ዝከኣሎ ሓይሊ ነቲ ክቡር ስጋኡ መንት ክመስል ነዚ ናይ ውርደት ስጋና ክልውጦ እዩ። ملفت باولوس نبس فيليبي رابعي معراف نيموداتا معدا قطري حده امبارسي أتم أنا زفكركمن زنافقكمن حقوسين أخليلين فقرات أحواتي كمزكمكم بقويتات صنعو حسابا بقويت حنت خدكون نواديا أمعد نسنتكيون أمعد اللخو هو أتا أمون سسيغوس نأخاون كدقفن المنك اللخو نساتا مسكلامين توسن مستمسمم أم مصحفي وتتصحفة قالوت معايتين مسايب وانجيل زصعراين قطري 4 بقويتا كل ساعة تحقصو دقيمة تحقصو بلالخو تلوهاتكم أب كل سبيب فلت اجزيابيهر قربايو دليتكم زبلس بصولتن لمانن مسناي مسكانا أب أملاقي فلت انبر بقلق كواي تتشنقو اتيكا كل عامر زبلت السلام أملاق دما نلبخمن حسبكمن بكريستوس يسوس كحلو إيو قطر الشمانته بزي ترفس أحواتي حق زبالة رزنة زلو زبالة قنع زبالة نصه زبالة تفتاو زبالة صبق ورا زلو زبالة قال دقنت انت خوينو قال نقدون انت خوينو بو حسابو نتي كاباي اتمهاركم وان اتقبلكم وان زسمعكم وان أباي ونزريكم وان ازقبر وامو أملاخ سلام مسخاتكم كخون إيو باولوس بزعباتي زتلأخلو كم زمسكنه قطر 10 دقيمسي كتحاسبو لي حدش يوت حجي سلزرخوكم بقويتا بزح أحقوص اللخو زي سلطكم داخوي نمبر قدم كحاسبكم نيركم أنس بتي زلوني أخلني مبالت مهيري يمو سينا سلزلخو أيكونكن اززبل زلخو تحت مبال فلت حلفن ترفن فلت ايه صقابن تميتن مسترفو مهلاون سنة أب كلن بكلن لمديه بتحيل زهبني نخلو أخؤليه أبتتصباباي بمحباركم قناة صبق قبركم أتم سفليبي بتناي وانجيل مجمرتا كم قدنيا مسوات أخو بجك خاتكم تراي كم حبر بناي مهابن موسادن حدو كامساي كم زي حبره نسخاتكم بعلاتكم تفلتيهم أبتسلم كون حدا جزين كلاي جزين زدلين نسجدكم لي أنس اتي فرن أخاتكم كبزحالكم إلى إيه أمبر وهبتكم دليايكم حجقنا كل ألوني مسترفون ألوني اتي كابخاتكم بيد إبافيريديتوس زمت سموش تا سمورنا أملاخ زحقوس مسواتي مستقبلكم دما مليئة اللخو أملاخي كأكم تيب متنحبتو بخبري بكريستوس يسوس جيرو دليتكم زبلة كمال ألكم إيو جناخنا أملاخنان أبونان زل عالم كبري يخنو آمين قطر 21 نتم بكريستوس يسوس قدسان نفس وكفهم سلام بلوم اتم مساي زلو أحواتون سلام يبلخم اللو كلهم اتم قدسان منادا اتم كبيت كيسار زبلو سلام يبلخم اللو قطر 23 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይሁን አሜን